ول آ ڳئی بہار تے لڳ ڳئے میلے۔ جی تو دوستو، تساں آہدے پئے ہوسو کہ اے کیا میلے دی ڳالھ کریندا پئے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ساݙا بابا نور لال میلہ ہمیشہ ہر سال لڳدے، تے ایں سال وی میلہ لڳدا پئے۔ تاں ول میکوں میرے دوست ارشد بھائی نے آکھیا بھئی آپاں ایں سال لیندے پئے ہیں میلہ، اتھاں لیندے پئے ہیں مٹھائی، کیونکہ تہاکوں پتہ ہے میرا ارشد دوست بھرا جیڑھا دا مٹھائی دا کاریگر ہے۔ تے ہݨ فائنلی اوکوں میں چاوݨ آیا کھڑاں، او سامݨے آندا پئے۔ تے اساں ویندے پئے ہیں جی کتھاں؟ اساں ویندے پئے ہیں ارشد بھائی دا سامان چاوݨ۔ سامان چاوݨ ڳئے، ہک دکان تے پہنچے ہیں، اڳوں ہک ٻیا بھائی کھڑا ہے، ایندے کول مشورہ کیتے سے کم دا۔ تے عرفان بھائی کھڑا، ایندی دکان دے اتے پہنچے۔ ارشد بھائی سامݨے اوندے نال مشورہ کریندا کھڑے کہ آیا کہ بھئی میں میلے دے اتے مٹھائی دا پروگرام ہے، سسٹم ہے میݙا، میں میلہ لیندا پیاں، کیا لاواں یا نہ لاواں۔ ول فائنلی عرفان بھائی نال صلاح کر تے ول اساں روانہ تھی پونے، کیونکہ اساں ویندے پئے ہیں جلال پور۔ جلال پور کیا کرݨ ویندے پئے ہیں؟ جلال پور ویندے پئے ہیں ارشد بھائی دا سامان چاوݨ۔ تے اساں کافی سفر کیتے، کافی سفر کرݨ دے بعد اساں پہنچے ہیں جی ٻہوں وݙی نہر دے اتے۔ اے کیڑھی نہر ہے؟ اے ہے سئیں بہشتی نہر، ایکوں سݙیندن بہشتی نہر، پتہ نہیں ول ایندا ٻیا کیا ناں ہوسی، لیکن میݙے سݨݨ اچ جو کجھ آندے کہ ایندا ناں ہے بہشتی نہر۔ ول اساں ایہا نہر سدھی چھک رکھینے جلال پور، جلال پور پیر آلے دے سفر کریندے ہوئے اساکوں لڳ ویندی ہے گرمی۔ تہاکوں پتہ ہے اڄ کل ہے گرمی دا ٻہوں زیادہ موسم۔ اے سئیں اساں اس ٹائم منشی آلا، منشی آلا کراس کریندے پئے، منشی آلے دے رش آمد و رفت چیک کرو۔ تے ساکوں ایویں گرمی دے تہاکوں پتہ ہے میلہ لڳیا کھڑا ہے، ارشد بھائی کولوں ریہا نہیں ڳیا، ایں واسطے اساں گرمی دے ٹائم ٹر پئے۔ ول جنہاں حالے تک ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب، لائک، شیئر، کیونکہ اڄ دی ہے ٻہوں ہی مزیدار ویڈیو۔ اڄ اساں تہاکوں پتہ ہے جتھاں ویندے پئے ہیں، اساں ویندے پئے ہیں جلال پور دے۔ جلال پور تہاکوں ونڄ تے جلال پور دیاں رونقاں وی چیک کرویسوں۔ ول اساں سئیں ٹاپو ٹاپ ایں موٹر سائیکل کوں کڑپئیں، کڑپئیں، ساکوں پتہ کائنا کہ اتنی گرمی ہوسی۔ ول اتنی گرمی دی ہئی، لہر آئی گرمی دی اتنی شدید کہ ساکوں گرمی اتنی لڳی کہ اساکوں رستے رکݨا پئے ڳئے ٹیوب ویل they اتے۔ ݙیکھو اے پیر میں ساڑ ݙتن، کیونکہ پیر اتنے گرم ہن، اتنی ہیٹ ہے، یقین کرو کہ بس ٹیوب ویل نہ چلدا پیا ہوندا، ساݙی اڄ خیر کائنا ہئی۔ بہرحال اچھی ڳالھ ہے کہ پاݨی مل ڳئے ساکوں، چلو اساں منہ ہتھ دھو گھدے رستے دے وچ۔ رستے دے وچ منہ ہتھ دھوݨ دے بعد ول اساں اتھوں ݙیکھو ارشد بھائی کوں کتنی گرمی لڳ چکی ہے۔ تے ماشاءاللہ سبحان اللہ پاݨی ٻہوں ٹھڈا ہا۔ ول اساں منہ ہتھ دھو کے تیاری کر گھدی، ول اساں چھکیندے پئے موٹر سائیکل سدھا، سدھا ہی میں ویندے پئے سے، اڳوں سامݨے آ ڳئی بستی جانو والی جی۔ بستی جانو والے اساں کراس کیتے، ول اساں اپݨی منزل مقصود تے پہنچ وینے۔ منزل مقصود ساݙی کیڑھی ہے؟ اے ہے سئیں بم موڑ۔ اساں آ وینے بم موڑ، تے بم موڑ نے رونقاں وی اڄ دوستاں نال شیئر کر گھناں۔ ݙیکھو اساں کتنا سفر کر تے اڄ آئے ودے ہیں، صرف ویوراں دی خاطر جیڑھے اڄݨ وی ساݙی ویڈیو کوں لائک شیئر نہیں کریندے، ول انہاں دی مرضی ہے۔ ول اساں پہنچ وینے اپݨے اوں دوست کول جتھاں سامان ہئی ساݙا، اساں اوں منزل دے اتے پہنچے ہیں۔ او وی اڳوں ہک بیکری ہئی، بیکری دے اتے اساں پہنچے ہیں کیونکہ ارشد بھائی دا سامان ہئی ہوں بیکری دے اتے۔ ول اساں جوں ہی پہنچے ہیں ساݙے کول سئیں، اساں مہمان جیندے کول بݨے ہیں، او بیکری ہئی، بیکری دے اتے جوں ہی ٻیٹھے ہیں ساکوں انہاں پیش کر ݙتے جی ٹھنڈا ٹھار شربت، گنے دا جوس، کیونکہ گرمی دے وچ تہاکوں پتہ ہے ارشد بھائی دی حالت ݙیکھو کیسی تھئی ٻیٹھی ہے۔ جوس اوندے کول وی آ ڳئے تے ول اساں جوس جیوں ہی پیتے ول ساݙے کول حاضر ہک پیش خدمت تھی ویندے جی جناب، ساݙے کول ݙہی بھلے ٹھنڈا ٹھار۔ کہیں دوست بھرا کھاوݨے ہوون جی بسم اللہ، ول تہاکوں پتہ ہے اساں دا کھاسوں، کیونکہ اساں کافی سفر کیتی ودے ہیں، کافی سفر کرݨ دے بعد کیونکہ ول بکھ شکھ لڳی ودی ہے ساکوں۔ ݙیکھو کیسا چس دا ذائقے والا ہے۔ اتھوں ول اساں تھی وینے ہیں روانہ انہاں دے پچھاں جیڑھا اتھاں سامان ہے، جتھاں اپݨا مٹیریل تیار کریندن، اتھوں کن چیسوں سامان۔ سامݨے ہݨ ایں شہر کوں سئیں، ایں شہر کوں اساں کریندے پئے ہیں الوداع۔ ایں شہر دیاں خوبصورتیاں ݙیکھو، سامݨے چاچا ڳنڈھیریاں لئی ٻیٹھے تے پاݨی ماری پئے، ماری پئے، بھئی توں برف رکھ گھن، برف تھوڑی جئی رکھی ٻیٹھے، باقی پاݨی ماری پئے۔ چلو کوئی ڳالھ نہیں، اے گرمی دا تحفہ ہے ڳنڈھیری، ڳنڈھیریاں کھادیاں کرو یار تساں وی۔ تے اساں ول 125 والے دا پیچھا کریندے پئے ہیں، اے ساکوں گھن تے ویسی جناب اپݨے کارخانے دے وچ، جتھاں مٹھائی تیار تھیندی ہے انہاں دی۔ تے ایندا پیچھا کریندے ہوئے اساں کافی سفر کیتے، ساکوں پتہ نہ ہا کہ اتنا سفر ہوسی۔ بہرحال ول اساں ایندے پچھوں پچھوں ڳئے ہیں پئے، ڳئے ہیں پئے، جتنا سفر تھی سڳدے۔ ول ڄلدے میں انہاں دے کارخانے دا تہاکوں وزٹ کرویساں، اے مٹھائیاں چیک کرویساں کہ مٹھائیاں آیا کہ مٹھائیاں کیویں کیویں بݨیندن، کیسیاں بݨیندن، سارا کجھ میں تہاݙا انہاں دے کارخانے دا اڄ وزٹ کرویندا پیاں۔ بالآخر کافی سفر کرݨ دے بعد اساں جی پہنچ آئے ہیں کارخانے دے وچ۔ کارخانے دے وچ بھائی ساکوں گھن تے آ ڳئے۔ تے فائنلی ارشد بھائی وی، اساں گرمی دے، تہاکوں پتہ ہے گرمی دے مارے ودے ہاسے، سدھا ول ٹاپو ٹاپ اساں آ ڳئے کارخانے دے۔ فرسٹ آف آل تہاکوں مٹھائی the review ݙے ݙیواں۔ اے جناب اے پتہ نہیں کیڑھی شے بݨی پئی، تساں کمنٹ دے وچ ݙسیسو کیونکہ میکوں تاں نہیں پتہ۔ تے اے وی مٹھائی ہک بݨی پئی، کوئی کم از کم میرے خیال اچ ادھ دا ہن بالو شے، ول پتہ نہیں اڳاں کیا ہوسی۔ باقی اے وی رس گلے کوئی بݨے پن۔ باقی اے میں سارے نکتی مٹر وی سامݨے سے، اے نکتی مٹر تازے بالکل فریش تیار تھئے پن۔ ول میں انہاں سارے کارخانے the review باقی وی کروینا تہاکوں۔ اے سئیں رس گلے، اے وی بݨے پن شیرے دے وچ بالکل اوکے۔ اے سئیں اے وی بݨے پن۔ تے باقی انہاں دا ناں مٹھائیاں دا میکوں تاں بالکل اکا کائنی ویندا، میکوں بس کھاوݨ دا پتہ ہے، میں بس کھا سڳداں۔ باقی اے وی سارے سسٹم بݨے پن۔ ارشد بھائی کولوں پچھوں دا حال ہے کہ انہاں آکھے میݙی جرات نہیں کڈھیندی، میکوں ریسٹ کرݨ ݙے، بالکل ریسٹ کرݨ ݙے۔ ول او انہاں دا مال وی چیک کریندا پئے، کیونکہ تہاکوں پتہ ہے خود وی کاریگر ہے۔ ول میں ڄلداں، باقی جتھاں مال تیار کریندن او جگہ میں تہاکوں ݙکھینداں کہ کیسی انہاں دی اے جناب، انہاں دی اے جگہ ہے جتھاں او مال تیار کرن۔ ماشاءاللہ، کافی صفائی ستھرائی ہے۔ لوگ تاں آہدن جی تساں بس ایکوں بݨدا نہ ݙیکھو، بس تساں کھاؤ ایکوں کیویں چس دی بݨی پئی ہوندی ہے۔ لیکن الحمدللہ کجھ دوست ایسے ہوندن کہ صفائی ستھرائی ماشاءاللہ رکھدن۔ ول اساں سامان دوستو چا گھدے، سامان چا کے اساں تھی ویندے ہیں روانہ۔ کافی سفر، کیونکہ کافی سفر کیتی ودے ہاسے، کافی ٹائم اتھاں وی اساں بتائے سے، ریسٹ وی کیتے سے۔ ول ساکوں لڳی ہے گرمی رستے دے وچ، اساں پی گھدے شربت، کیونکہ گرمی ݙیکھو ساݙے حالت کیا تھئی کھڑی ہے۔ گرمی اتنی شدید ہے، ارشد بھائی کوں سامݨے ݙیکھ گھنو، اوندی حالت وی ݙیکھ گھنو۔ گرمی۔ ول اساں شربت پی کے اتھوں تھی ویندے ہیں روانہ، ول پہنچدے ہیں اپݨی دکان دے اتے۔ اساں پہنچے اپݨی دکان تے۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔